وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون۔ و ماں زمین ءِ تہا ڈگار ہست کہ یکے گوں دومیا ہوار انت۔ انگوری باگ انت و کشار انت و مچ انت، شاہڑیں و بے شاہڑیں کہ سیراب کنگ بنت چہ یک آپے ءَ، و ما گیشیں شرپ دییں نیوگانی تہا لہتے ءَ دگہ لہتین ءِ سرا۔ بے شک ایشی تہا عبرت ءِ چیز ہست ہما مردمانی واسطہ کہ آ فہمنت۔ بزاں اے زمین دراہ ہور انت، بلے آئی ءِ یک بہرے اسپیتیں و یکے سہریں و یکے کشت و کشاریں جاگہے و زبر سرسبز و شادابیں و ہمائی ءَ ہوریں، اے دگہ بہر ہچ کشت و کشار نہ دنت۔ اے دراہ ہمشی ءِ جوڑ کنوک ءِ قدرتانی نیمگ ءَ رہشونی کننت کہ آ مزنیں قادرے و آئی ءِ پیداک کنگ ءِ طرز و ڈول چون عجیب انت، فسبحان اللہ العظیم۔ صنوان ءِ یک معنی ہمش انت کہ ہوریں و غیر صنوان ءِ معنی انت دیرا دیرائیں۔ و صنوان ءِ دومی معنی ہمش انت کہ انچیں درچک کہ آئی ءِ شاہڑ باز انت و پدا شاہڑ ءِ سرا دگہ شاہڑ جنت، انچو کہ انار انت و انگور انت۔ و غیر صنوان ءِ معنی ہمے بیت کہ انچیں درچک کہ آیانی شاہڑ باز نہ انت و شاہڑ ءِ سرا شاہڑ نہ جننت، انچو کہ مچ انت۔ واللہ اعلم۔